السلام علیکم دوستو، میں ہاں تساݙا اپݨا نظر راحت تے اساں اپݨے سرائیکی کلچر کوں پروموٹ کرݨ سانگے اساں وڈھ دے وچ موجود ہیں، جینکوں ناڑ وی سݙیندن تے سرائیکی زبان دے وچ، لیکن جیڑھے اردو سمجھݨ آلے ہن، ڄاݨݨ آلے ہن، او شاید کم ڄاݨدے ہوسن۔ جیڑھی زمین فصل خالی تھی ونڄے تے ہوندے وچ ولا جانور پھریندن، ٻکروال ٻکریاں پھریندن یا جانور آلے اپݨے جانور پھریندن، چولستان دے لوگ، تے اتھاں اوکوں سݙیندن خالی زمین کوں ناڑ۔ تے ساݙے نال ہک دوست بھرا موجود ہن، عابد بوہڑ صاحب، تے انہیں نال ڳالھ مہاڑ کریندے ہیں تے انہیں کنوں حال حوال گھندے ہیں روہی دا، تے ہوندے بعد انہیں کنوں کوئی سݨدے ہیں، کوئی ݙوہڑا شوہڑا محبت بھریا، تے انشاءاللہ شروع کریسن۔ ہک ݙوہڑا سݨاؤ پیار والا ساکوں، عابد بوہڑ صاحب۔ دل سمجھ کھیݙوڑا کھیݙ ودا، ایندے بھنݨ دا خاص خیال رکھیں۔ واہ واہ، واہ واہ۔ تیݙا دل کولوں دل رڄ پووی، ایکوں اپݨے کول سنبھال رکھیں۔ واہ واہ، واہ۔ متاں وقت نماشاں ویڑھ ونڄی، ایکوں سمجھ کے ݙیوا ٻال رکھیں۔ واہ۔ اے دل قیمتی چیز ہے، اینکوں اپݨے کول سنبھال رکھیں۔ واہ واہ، تے ایندے نال عابد صاحب the phone آ ڳئے، تے اساں ولا ڳالھ مہاڑ سئیں نال کریسوں انشاءاللہ اڳلی ویڈیو دے وچ۔ تساں لائک کریسو، سبسکرائب کریسو، تے انشاءاللہ ولا ملسوں۔ اپݨے سرائیکی کلچر کوں پروموٹ کرݨ کیتے میݙے نال تعاون کریسو۔ بہت شکریہ۔